مزو ٻيو آ محمد جي غلاميء ۾، خدا ڄاڻي مزو ٻيو آ سڄڻ جي در سلاميء ۾، خدا ڄاڻي مزو ٻيو آ محمد جي غلاميء ۾، خدا ڄاڻي مزو ٻيو آ محمد جي غلاميء ۾. خدا ڄاڻي مزو ٻيو آ سڄڻ جي در سلاميء ۾، خدا ڄاڻي مزو ٻيو آ محمد جي غلاميء ۾. نعرہ تکبیر ختم نبوت ختم نبوت شان محمد مصطفي. پڙهڻ صلوات سائينء تي عبادت آ وڏي بيشڪ. پڙهڻ صلوات سائينء تي عبادت آ وڏي بيشڪ. مد سهڻي مداميء ۾ خدا ڄاڻي مزو ٻيو آ. مد مرسل مداميء ۾ خدا ڄاڻي مزو ٻيو آ سڄڻ جي در سلاميء ۾ خدا ڄاڻي مزو ٻيو آ محمد جي غلاميء ۾. جنت جي باغ مان هڪ باغ آ روضو محمد جو بهشتي باغ مان هڪ باغ آ روضو محمد جو سڄڻ جي نيڪ ناميء ۾ خدا ڄاڻي مزو ٻيو آ سڄڻ جي در سلاميء ۾ خدا ڄاڻي مزو ٻيو آ محمد جي غلاميء ۾. ڪندي تڪرار قادياني ڪني سان ٿئي اگر جهيڙو، ڪندي تڪرار قادياني ڪني سان ٿئي اگر جهيڙو، انهيء سان بد ڪلاميء ۾ خدا ڄاڻي مزو ٻيو آ، انهيء سان بد ڪلاميء ۾. خدا ڄاڻي مزو ٻيو آ سڄڻ جي در سلاميء ۾، خدا ڄاڻي مزو ٻيو آ محمد جي غلاميء ۾. ختم نبوت ختم نبوت غلام قادياني تي قادياني ڪتن تي قاديانين تي نعره تڪبير. حضرت مولانا عبدالله چانڊيو الله تعالي ان جي قبر جي مٿان ڪروڙها رحم جا مينهن نازل فرمائي. هڪڙي دفعي فرمايائون ته قادياني جيڪي سادا اسان جا مسلمان هن انهن کي ٿورڙيون ٽيڪرون ڏئي ڪري انهن کي ٿورڙيون لالچون ڏئي ڪري انهن کي پنهنجي مسلڪ ڏي وٺي ٿا وڃن. پوء سائين مولانا چانڊيي صاحب رحمة الله عليه فرمايو ته جيڪڏهن توهان سان ڪو قادياني اچي ٽڪر ڪري ته انهي کان انهي سان مناظرو نه ڪيو، انهي سان دليل بازي نه ڪيو، ڇو ته رسول الله کان بعد ۾ ڪو نبوت جي دعويٰ ڪري انهي کان دليل پڇڻ جي ضرورت ناهي، دليل پڇبو ته پنهنجي ايمان جي ڪمزوري ٿيندي. ڇو ته رسول الله صلي الله عليه وسلم فرمايو ته مون کان بعد نبوت ئي ناهي. جنهن رسول تي ڪلمو پڙهيو سي انهي چيو نبوت قيامت تائين ناهي. پاڻ هيئن ٻه آڱريون رکيا رهون ته جي هنن ٻن آڱرين جي وچ تي ٽين آڱر ڪونهي. امام الانبياء فرمايو ته مون کان ۽ قيامت جي وچ ۾ ڪو ٻيو نبي ناهي. بس تنهن جي ڪري چانڊيي صاحب فرمايو ته جيڪڏهن ڪو اهڙو ماڻهو ڪنهن سادي مسلمان سان لڳي ۽ مسلمان کي خبر پئي ته اهو قادياني آ ته هن سان بحث نه ڪري هن جي ڳالهه نه ٻڌي فوراً غلام محمد قادياني جنهن نبوت جي دعويٰ ڪيو ان کي زال، ڀيڻ، ڌيء، ماء جون گاريون شروع ڪري ڏئي. هن جي هن کي، ان جي ماء، ان جي ڀيڻ ائين گاريون ڏئي جيڪر سچو قادياني هوندو ڀڄي ويندو ته ٻيا ڀڄ پري. مسلمان پنهنجي مسلماني بچائي ان کي گاريون ڏئي ڪري پنهنجو ايمان بچائي. مان کي ڏاڍي خوشي ٿي جو ڀائوء به لفظ اهي آندا آهن ته جيڪڏهن انهي سان تڪرار ٿي پئي ته پوء بدڪلامي جيڪي ٿئي اها به نيڪيء ۾ شامل ٿيندي. چئي ڪندي تڪرار قادياني ڪندي تڪرار قادياني ڪني سان ٿئي اگر جهيڙو انهيء سان بد ڪلاميء ۾ خدا ڄاڻي مزو ٻيو آ انهيء سان بد ڪلاميء ۾ خدا ڄاڻي مزو ٻيو آ سڄڻ جي در سلاميء ۾ خدا ڄاڻي مزو ٻيو آ محمد جي غلاميء ۾ خدا ڄاڻي مزو ٻيو آ محمد جي غلاميء ۾. نبيء جي سنتن موجب حياتي جو ڪٽيندو هتي نبيء جي سنتن موجب حياتي جو ڪٽيندو هتي مرڻ کان پوء ساميء ۾ خدا ڄاڻي مزو ٻيو آ مرڻ کان پوء ساميء ۾ خدا ڄاڻي مزو ٻيو آ سڄڻ جي در سلاميء ۾ خدا ڄاڻي مزو ٻيو آ محمد جي غلاميء ۾ پياسي ٿي رهيو جيڪو محمد مير جو پيرل پياسي ٿي رهيو جيڪو محمد مير جو پيرل سڄي هٿ جي انعاميء ۾ خدا ڄاڻي مزو ٻيو آ سڄي هٿ جي انعاميء ۾ خدا ڄاڻي مزو ٻيو آ سڄڻ جي در سلاميء ۾ خدا ڄاڻي مزو ٻيو آ محمد جي غلاميء ۾ خدا ڄاڻي مزو ٻيو آ محمد جي غلاميء ۾.